салом дӯстон, имрӯз ба саволе ки пештар гузошта будем, яъне ки дар стакон мо ях дорем ва савол ҳамин буд ки оё ҳангоми пурра об шудани ях сатҳи об дар стакон тағйир меёбад ё ин ки не. Биёед истифода аз физика, аз қонуниятҳои физика ба ин савол ҷавоб диҳем. Чунки бисёр посухҳо буданд. Баъзе посухҳо гуфтанд ки бале тағйир меёбад, яъне зиёд мешавад. Баъзе посухҳо буданд ки бетағйир мемонад. Баъзе посухҳо низ буданд ки гуфтанд тағйир меёбад ва дар натиҷаи обшавии ях сатҳи об кам мешавад. Яъне бисёр ҷавобҳои гуногун буданд. Биёед ҷавоби аниқашро дида бароем. خب در آخر ما این موضوع رو با تأثیر آبشوی همه یخها و تأثیر آن به سطح بحر جهانی، یعنی به سطح بحر روی زمین، به سطح روی آب زمین برده می‌رسونیم. آیا هنگامی آب شدنی همه پریخها که در آبها شنا میکنند، در اقیانوس‌ها و بحرها شنا میکنند، آیا در نتیجه آبشوی آنها آیا سطح آب زیاد می شود یا اینکه نه؟ خب بیایید این مسئله رو ببینیم. پیش از آن که با این مسئله حل مسئله شروع کنیم، یعنی این حالت رو دیده بریم. خب یکم حالت یعنی چی است؟ استکان تنها با آب خالی، یعنی آب داره، کمی آب دارد و بعد از آن که ما یخ رو به استکان میگذاریم، یعنی میدونیم که چی میشود؟ حجم آب کمی زیاد میشود. خب ما در اینجا ما این رو یعنی این حالت رو ما نمیبینیم. کدام حالت رو ما میبینیم؟ ما علاقه چی داریم؟ علاقه یخ داریم. در آب علاقه چی است؟ یخ هست. خب این برای چی لازم است؟ ما برای یعنی که یک چیز رو ما اشاره میکنیم و اشاره میکنیم با V0. بیاید اشاره کنیم به V0. این حجم آبی که استکان دارد، B یخ، حجم آب به استکان. پیش از آن که ما یخ را به استکان میگذاریم، فرض کنیم که در استکان یعنی استکان ما دارای آبی حجمش B آب است و بعد از آن که استکان به استکان یخ میگذاریم، حجم این آب چی میشود؟ یعنی حجم پیشینه آب و جمعی حجمی که قسمت یخی که در داخلی آب است. یعنی این رو میگیریم V غ، باید بگیم که V قسمتی که غوطیده است در آب، یعنی جمعی V غوطیده یخ. خب آن اکنون مسئله ما چی است؟ مسئله ما آن است که آیا این بزرگی V آب جمع V غوطیده آیا یخ خیلی میموند وقتی که ما یعنی یخ رو پر آب میکنیم. خب بیاید این رو بینیم. گفتیم که ما یخ داریم و یخ در سطح آب چکار میکند؟ شنا میکند و از روی و میدونیم که وقتی که یگان جسم در یگان محیط شنا میکند و این جسم دو قوه تأثیر میکند، یعنی از طرف همون محیط یک قوه تأثیر میکند که اون رو ما میگیم قوه چی؟ قوه ارخیمد و این قوه تلک دهنده ارخیمد است و یخ را چکار میکند؟ با بالا و این سمت این قوه به سمت بالا است، یعنی این رو میگیم ما قوه چی؟ ارخیمد و اشاره میکنیم با حرف Fa. و قوه دیگری هست که قوه چی است؟ وزنی. این نوبسته در کدام محیط بودنش همیشه تأثیر میکنه. این سمت قوه کشش زمین است، یعنی M ضرب G میگیریم، یعنی اینجا M یخ. خب یعنی این رو میگیریم مسه یخ. خب و برای یعنی حل کردن این مسئله بیاید گیریم که زیچی آب رو ما روی آب میگیریم، روی آب، و زیچی این یخ را باشد روی همچون با روی یخ اشارت میکنیم. خب اکنون از سبب آن که یخ شنا میکند، پس
معادله این معنای چی رو دارد؟ این معنای آن رو دارد که این دو قوه ها با دیگر چی هستند؟ برابر هستند، یا اینکه قوه عمومی که به یک تاثیر میکند به صفر برابر است. خب اکنون یعنی که از سببی گفتیم یخ شنا میکند، قوه ارخیمد برابر است با قوه وزنینی خودی یخ. خب اکنون قوه ارخیمد رو به خاطر میاریم. قوه ارخیمد چی بود؟ قوه ارخیمد برابر است با زیچه همون محیط، یعنی که زیچه در اینجا آب، یخ در آب قرار دارد. زیچه آب ضرب حجم یخی که در داخلی آب است، یعنی حجمی که غوطیده است، این رو میگیریم وی غ، یعنی اینقدر حجم یخ چکار میکنه در داخلی یعنی مایع است. خب و ضرب جی، این میشد فرم چی؟ ارخیمد، یعنی قوه ارخیمد. قوه ارخیمد. خب اکنون ام یخ ضرب جی، این ام چی است؟ مسه یخ است. این مسه یخ، مسه پره یخ، درست؟ یعنی پره. خب اکنون بیاید با حرف و ما اشارت میکنیم حجم پره یخ را، یعنی در اینجا و ما میشود حجم پره یخ. بیاید هم با و اشاره میکنیم، و میشود حجم پره یخ، پره یخ، یعنی که و ما این چی است؟ و که در داخل حجم عمومی این یخ، این برابر است با حجمی که در قسمت در داخل آب است، و غوطیده، و باز قسمتی که در یعنی بیرون از آب قرار دارد. بیاید این رو به عنوان و اشتریخ اشارت کنیم. خب اکنون برمیگردیم به این فرمول، یعنی قوه ارخیمد برابر است با قوه وزنی خودی این جسم. بیاید در اینجا حجم عمومی را اشارت کنیم. حجم عمومی در اینجا گفتیم که وقتی که ما یخ را میگذاریم، حجم عمومی آب اکنون چه میشود؟ چقدر میشود؟ حجم آب خالی وقتی که یخ نیست و جمعی حجمی که قسمتی یخی که در داخل آب است، وی غوطیده گفتیم. خب بیاید این رو اشاره کنیم، یعنی وی آب پیش از آب شدن، پیش از آب شدن، آب شدن، یعنی پیش از آب شدن یخ، حجم استکان، حجم آبی که در استکان است این قدر است، درست؟ این رو اشاره میکنیم، این میگیم که یعنی اوروینی همون آب. خب نکن این چی میشود؟ وی آب جمعی قسمتی غوطیده خودی یخ. نکن از این فرم استفاده برده قسمتی که یخی که در داخل آب است میویم. خب یعنی قوه ارخیمد رو برابر میکنیم با قوه وزنی. خب یعنی قوه ارخیمد گفتیم روی آب ضرب قسمت حجم غوطیده یخ ضرب جی برابر است با مسه یخ ضرب جی، مسه یخ ضرب جی. خب اکنون میبینیم که در اینجا در هر دو طرف ما جی داریم، یعنی اشاره میتونیم که اون را خط زنیم و از اینجا و غوطیده رو اگر یابیم، حجمی که حجم آبی که در داخل آب است برابر میشد و پس به مسه یخ تقسیم زیچی خودی آب. خب و در نتیجه میشود که پیش از آب شدن حجم غوطیده یخ برابر است با مسه یخ تقسیم روی آب. یعنی اگر اشاره کنیم و گیریم اگر پیش پس برابر میشد با وی آب جمعی وی قسمتی غوطیده یخ، پس این برابر میشد با وی آب جمعی وی غوطیده، یعنی از اینجا گفتیم مسه پره یخ تقسیمی روی آب. خب اکنون وقتی که یخ پره آب می شود، یخ پره آب شود، حجم آن یخ یعنی یخ ما با چی تبدیل می یابد؟ یخ با آب تبدیل می یابد. هنگام آب شدن یعنی بعد از آب شدن
بعد از آب شدن چی می شود؟ یعنی یخ با آب تبدیل می یابد. یخ با آب تبدیل می یابد. یعنی که زیچی یخ تبدیل می یابد با زیچی آب. خب پس از روی فرمول زیچی که رو برابر است با m تقسیم v، از اینجا v رو که یابیم اگر، پس v رو که یابیم، پس v می شود برابر است با m تقسیم رو. یعنی وقتی که این یخ پر آب شود، پس مسه همون یخ به تغییر میموند. در اینجا مسه یخ، یعنی چون که مسه پر یخ آب میشه، لیکن زیچیش چی میشود؟ تغییر مییابد. از سبب آنکه حالت این یعنی یخ بود با آب تبدیل یافت. زیچی این با تغییر مییابد و میشه زیچی آب. خب یعنی که حجم پره آب شده یخ برابر است با مسه یخ تقسیم روی آب. اکنون می نویسیم حجم پره آب بعد از آب شوی، می نویسیم v بعد برابر می شود با حجم خود آب به یخ جمعی حجمی که یخ پره آب شده است. این رو اشاره کردیم با حرفی v. می شود m یخ تقسیم روی آب. یعنی اگر این هر دو رو مقایسه کنیم دوستان، میبینیم که هر دو اینها چی هستند؟ برابر هستند. یعنی داریم v آب پیش از آب شوی حجم آب خوبی خالی جمعی حجم قسمت یخی که در داخلی آب است قرار دارد. m یخ تقسیم روی آب. این رو از روی فرمول یعنی ارخیمد استفاده برده یافتیم. و بعد از آن که گفتیم یخ پر آب می شود، پس مسه یخ به تغییر میموند، لیکن حجم زیچیش چی می شود؟ تغییر مییابد. زیچیش برابر میشه با زیچی آب. پس از روی فرمول زیچی گفتیم رو برابر m تقسیم v، از اینجا v رو یابیم، می شود m تقسیم رو. پس مسه یخ تقسیم زیچی آب می شود. درست؟ چون که یخ آب شد. پس حجم عمومی آبی که بعد از یخ شدن ما یعنی به دست میاریم، این برابر می شود با حجم خودی آب پیش از یخ گذاشتن جمع حجمی که یعنی از سبب یخ شدن آب به دست میاریم m یخ تقسیم روی آب. خب این هر دو رو مقایسه کنیم اگر میبینیم که آنها چی هستند؟ برابر هستند. یعنی که دوستان در اینجا جوابی مسئله است. یعنی که بعد از آب شدن یخ در استکان حجم آب چین به تغییر میموند. یعنی حجم آب همقدر که بود به تغییر میموند. یعنی که در اینجا مسئله یعنی حجم آبی ما اینقدر بود پیش از آب یخ شدن پیش از آب شدن یخ و بعد از آب شدن یخ نیز حجم چی آب در استکان به تغییر میموند. یعنی که جواب ما به تغییر، یعنی که حجم آب به تغییر میموند. خب چنین یعنی به تغییر اینجا، یعنی که چقدر که آب داشتیم در اینجا، فرض کردیم وقتی که یخ رو ما میگذاریم و حساب میکنیم در اینجا فرض کردیم 1 لیتر باشد، پس از پر آب شدن یخ باز چی میموند؟ 1 لیتر. 5 لیتر باشد پس از آب شدن 5 لیتر. این کمی چیز یعنی باور نکردنی است، لیکن در حقیقت چنین میشه. استفاده برده از قانونیت فیزیکا یعنی چنین میشه. اکنون سوال چنین است. خب یعنی گفتیم پیش از آنه که ما یخ رو میگذاریم حجم آب گفتیم v آب است. یعنی در استکان یگان خیل یخ نیست. پس از آنه که استکان یخ میگذاریم البته یعنی اوروینی آب چی میشه؟ زیاد میشه. پس حجم پره میشود v آب. خب v آب جمعی v قسمتی خودیده. خب بعد از آنه که پره آب میشد باز با همون حجم یعنی چی است؟ برابر میشه، یعنی تغییر نمییابد. خب اکنون بیایید این رو با یک مثال مشهور
бурда часпонем. фарз кардем ки мо медонем ки дар уқёнусҳо ва дар баҳрҳо яхҳо перяхҳо ҳастанд ва саволи ман ҳамин аст ки оё ҳангоми пурра об шудани ин перяхҳо ҳаҷми оби замин зиёд мешавад ё ки не? Мо дар назар дорем дӯстон танҳо перяхҳое ки дар об дар уқёнусҳо ва баҳрҳо шино мекунад, на он перяхҳое ки дар кӯҳҳо қарор доранд. Як бор дигар савол ҳамин аст ки оё ҳангоми пурра об шудани перяхҳо ки дар баҳрҳо ва уқёнусҳо шино мекунанд сатҳи оби замин зиёд мешавад ё ин ки не? Яъне аз рӯи ин масъалае ки мо дар ин ҷо нишон додем, яъне мегӯем ки чӣ ҷавоб не, тағйир намеёбад. Чаро? Чунки яъне истифода бурдем аз қонуниятҳои физика, яъне нишон додем ки дар ҳақиқат ҳаҷми об пеш аз об шудан ва баъд аз об шудани ях чи аст? Баробар аст. Яъне мо пурра метавонем ҳозир гӯем ки не. Яъне сатҳи об вақте ки сатҳи оби замин вақте ки перяхҳое ки дар уқёнусҳо ва баҳрҳо шино мекунад тағйир намеёбад. Лекин дар ин ҷо мо бояд каме чӣ бошем? Каме ҳушёр бояд бошем. Чаро? Чунки дар яъне зичии баҳрҳо яъне ки оби баҳр уқёнусҳо шӯр ҳастанд, зичии онҳо аз зичии оби соф ки 1000 килограмм тақсим метри куби аст фарқ мекунад. Зичии оби шӯр ки мегӯем, зичии оби шӯр зиёдтар аст нисбат ба зичии оби холист, яъне оби холӣ. Хоб агар инро дар назар гирем, пас мо мефаҳмем ки не, балки яъне чӣ иваз мешавад ҳангоми пурра об шудани перяхҳои уқёнусҳо ва баҳрҳо сатҳи рӯи замин зиёд мешавад. Агар тавонед масъаларо ҳал карда дар комментария ё ки нависед ё ки видео мекунед ба ин савол ҷавоб диҳед. Албатта мо ба ин савол ҷавоб медиҳем. Хоб анакун биёед як саволи дигар ҳал кунем. Хоб фарз кардем ки мо ягон перях дорем, хоб ва мо мехоҳем фаҳмем ки оё чиқадар қисмати чанд фоизи ин перях дар зери об қарор дорад. Хоб аз рӯи шарти оне ки перях шино мекунад, пас қувваи Архимед ки ба ин перях таъсир мекунад, ки ин биёед инро ишора мекунем ба FA ба самти боло таъсир мекунад, баробар мешавад ба қувваи вазние ки ба ин ҷисм аз тарафи замин таъсир мекунад, mg. Яъне ки F Архимед баробар мешавад ба қувваи вазнии худи перях. F Архимед баробар мешавад ба худи қувваи вазнии перях, mg. Хоб қувваи Архимед гуфтем баробар аст ба зичии он муҳите ки дар он ҷо ях шино мекунад, яъне зичии оби шӯр зарби қисмати яъне ҳаҷме ки дар дохили об аст V ғутида зарби G, яъне ки қисмати шино кардаи ях. Хоб анакун дар ин ҷо мо медонем ки массаи ях аз рӯи формула зичи баробар аст ба зичии худи ях зарби ҳаҷми ях, ҳаҷми пурраи ях. Хоб ҳамаи инро якҷоя кунем. Агар қувваи Архимед гуфтем рӯи об зарби V қисмати худаи ях зарби G, яъне рӯи об қисмати ҳаҷми худидаи перях зарби G баробар аст ба масса зарби G, яъне массаи мо рӯи ях зарби V ях зарби G. Хоб чӣ гуна ки мебинем аз ҳар тараф G дорем, ҳар тарафро метавонем ихтисор кунем, пас боқӣ мемонад рӯи об зарби V қисмати худидаи қисмати шино кардаи ях баробар аст ба зичии ях зарби ҳаҷми пурраи ях. Пас барои ёфтани кадом ҳиссаи чиқадар ҳиссаи перях дар об шино мекунад, ин чи аст? Мо бояд ёбем ҳаҷме ки дар дохили об аст тақсими ҳаҷми пурраи ях. Яъне дар ин ҷо мо бояд ҳарду тарафро ба V ях тақсим кунем ва рӯи об. Яъне ки мақсад V ғутида тақсими V худи ҳаҷми ях баробар мешавад ба яъне рӯи ях тақсими рӯи об.
خب اگر این قسمت های رو یعنی این بزرگی رو بذاریم یعنی 920 تقسیم 1025 پس این میشه تقریبا 9 از 10 9 یا اینکه گیم 90%. یعنی که 90% پیریخ ها دوستان در داخل آب است. یعنی که اگر ما کمی یعنی چقدر قسمت بزرگی پیریخ رو در بیرون از آن بینیم ما تنها 10% این پیریخ رو میبینیم. تنها 10% خودی پیریخ معلوم است. یعنی قسمت باقی مانده 90% خودی پیریخ در کجاست؟ در زیر آب است. یعنی چنین یعنی اینقدر 10% است، قسمت دیگرش 90% دیگرش در کجاست؟ در زیر آب قرار دارد دوستان. عجیب.